سکر مان رپورٽ ڪري رهيو آهي حفيظ لاشاري. سول ڊفينس سکر پاران modern N N high school Sukkur ۾ هڪ تربيتي ورڪشاپ زير نگراني additional controller civil defence Amir Uddin Abbasi ۽ government N high school جي فياض قاضي، ميڊم شازيه، ميڊم فضيلا اشرف جي ميزباني ۾ منعقد ڪئي وئي. ان موقعي تي deputy chief warden ۽ chief instructor of civil defence Sukkur doctor Saeed Awan هڪ سئو کان وڌيڪ طلباء و طالبات ۽ ٽيچرز ۽ عملي کي تربيت ڏيندي چيو ته اڄ جي تيز رفتار ۽ غير يقيني حالتن ۾ شاگردن لاء بچاء، ابتدائي امداد ۽ باهه جي حفاظت جي تربيت تمام ضروري ٿي وئي آهي. روزانو حادثا، باهه جا واقعا، زلزلا، بجلي جو ڪرنٽ يا روڊ حادثا اهڙا خطرا آهن. اچو ته سڀ گڏجي سڪون سکون، شعور پکيڙيون ۽ انسانيت جي خدمت ۾ پنهنجو ڪردار ادا ڪيون. هن موقعي تي پوسٽ وارڊن شيخ عدنان، لالا عمران ميراڻي، علي رضا قريشي، زعيم احمد ادريس کوسو موجود هئا.